السلام عليكم حبيباتي، جيسبر كو فوزالي بيان. شوفوا سبحان الله، كانت عندنا السمش اي دينكو تقلبت الحاله. فوالا حبيباتي اللي في البلاد، بغيت نوريكم شيء اللي راه واقع. راهي عندك ما بداتش لا طومبيت تاع بصح، مي سبحان الله مغير الاحوال وربي على كل شيء عند ساعه. يا جيسبر بور مي شيري لي سون بولو ولا اي سون كلكو بار كي رونتر شي زو، باسكو سافا مال، سافا مال فينير. Regardez, là je vous filme de mon balcon. Mais tu fous, je ne me l'ai pas, mais je fous, arrêtez. Voilà, on a droit à la Toulouse. On dit, on a droit à Chabat. Il y a même une dèque, je suis confondable. هنا مانيش عارفه اشوفو كيما راهي اصبح. شوف الدنيا كاع راهي تدخل، لا مت مرة واحدة. On s'est dit ça y est, on va plus voir la pluie. Mais apparemment, c'est pas encore fini. Heureusement que Adna Ardoa, c'est un jour férié. Les gens ne travaillent pas. Ben, il y en a qui, la majorité, ne travaillent pas. Qu'est-ce qu'ils disent les permanences? سمعوا ناس قبيله كانت مصيفه، دروك شو المشتق.